اعوذ باللہ یو ادب دے دو قرآن کریم دے شوروں. اب یہ صورت کی جز نے بلکہ ادب دے چھ قرآن کریم ذکر کی اذا قرأت القرآن فاستعذ باللہ من الشیطان الرجیم. سورہ نحل کے برازی کل چھ قرآن کریم شروع کوئے پناہی طلب کے با اللہ سرچ رحمان الرحیم دچانا د شیطان نہ دیو جن سنت کی بے دار آغلیو کلمات مختلفہ کہ استعیذ باللہ من الشیطان الرجیم او اعوذ باللہ من الشیطان الرجیم. دا مصرو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. صرف اعوذ باللہ من الشیطان الرجیم حدیث کی راضی یہ سڑے غصو مسلم کی حدیث راضی نبی صلی اللہ علیہ وسلم فرمائل ما تے او کلمہ معلوم نہ کری سڑی ویلا ندن مدا غصہ لاڑش صحابہ تے کلمہ دارش اعوذ باللہ من الشیطان الرجیم صرف دا سڑے او غصہ کیوں کنا غیر سلیوانے نیم چدا کلمے ویم دیر غصہ ہو کنی دا علاج دے. قرآن کریم کے اعوذ باللہ دو مقامات کے ذکر کریا یو دارے چھ قرآن وین و اعوذ باللہ بوئے فاستعذ باللہ. دو امدارے چھ دعوت کے برے کی غصہ کی شیطان دے غصہ کی نعوذ باللہ وایا دے دو زینوں کشتان دیو جن دو قرآن کریم تلاوت سے شروع کے نو تعوذ وایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. اور دائم مناسبات بیا تبیان کی ماں پر تفصیل سے ذکر کری یہ سب مناسبت دے اعوذ باللہ دا قرآن پاول کی وائے دیو مناسبت داریں چھ شیطان پنور اعمال ادوم نخ بگی پنور کتابوں کی اعمال کی رکاوٹ ادوم نہ پیدا کی سمر چیز دا قرآن کریم سر دشمنی کی ہر گلے چھ قرآن کریم سردار دشمنی دائے اتوار مختلف ہے. اول بدتوئی اسی وقت مزائے کو قرآن نے معنی تیجت نشت بس تلاوتو نہ کوا ختمو نے کوا حفظ یو کا بس یا لوی حافظ چی سنتوڑلوی مولایا نو دارے کی کلبہ توسوسی ایشی کہ بس دے پارا خو یو تفسیر پورا ہے زان لبوالے ہاں پورا ہے کن بس آگا گورا او کله وی چې قرآن دی ویلې سمان جلالین وایا کنه به زئی سه سوال انداز شو لکه چې قرآن دی ویا دا وجه چې بلې ملک عام طور دا طریقہ جاری نو چې خلق دی قرآن وای دیر ابتدا کی زمین استاد زمان رشتہ داروں زتل معاول سر کے تو قرآن کریم محبت تو بفضل اللہ آواق کی پنجفیر کے قرآن نو شور انز شاہ منصور ظلم وڑو کے آواق کے دولس کار اور سند میں آدم آغستے ہو اور قرآن میں لکلم زنگا مشر بیاوی شی تبلز قرآن لزے زمان والی سبتے ہوئے ماں بولے منہ لندر آجی زمان دے راو لے گا آغا سر درسی کتابوں نے وڈیر شروع نال تے چلاڑو ناغا قرآن چی شورو کو جلالے نراواز زو وڑو کے ماں دو مسنوی زمابل استادوں دا گبرال تھا اغورتے قرآن خو مونگا دا سنر ویلے آتا چی سنگا وائے مونگا قرآن ویلے مونگ جلالے نو آئے دا آیت تعجب کارے دا خواہ مخی تے تفسیر نہیں یخیو قرآن ہوئی
ډیر عجیب ګڼل کېده. اوس هم عرب دا ناشنا ګڼي کوم عرب چې دلته نه راغلي کنه ای دا ناشنا ښکاری چې اسی قرآن سړي مخ ته یخي او تفسیر کوي دا خو نه کی ای ابن کثیر مخ ته یخي بس للی دا تای اصل کے قرآن میں نو شیطان دا سو وسوسه ای قرآن ته نه پری پینڈے شیخ رحمت اللہ علیہ هغه مون چتلو حسین علی رحمت اللہ علیہ تا نو دیر بار تلو چې مون تبا حدیث وای په حدیثو کې مشهور هم یا علم لاړو مون ته تاسو کې تاسو قرآن ویلې موږ خپشو موږ ګورا موږ منتهی طالبان ادینا تاسو کې چې قرآن ویلې وی مونږ ته شاو کنه مونږ جلالین ویلې او بیزایم ډېر ایسه ویلې دا نو مونږ ته یې شنه زدن تاسو کوم دا سوای ز تاسو کوم چې قرآن ویلې او کنه تاسو خو جلالین ویلې جلالین خو قرآن نه مونږ غلی شو نو مونږ ته ټیک د حدیثو کتاب بم در توایم او شرط دار چې قرآن کریم بما نوای نموے زخدا قرآن چکل شورو کو نمون دا سے قرآن کم دے آورے دلو مونگا حدیث و کتاب پر خود مونگا دا بل کا اللہ آئے گا شیطان کل دا سے وسوسے ایسی مڑا یہ تفسیر پورا دے ادھو جانا دیر دنیا اکثریت چرے ای دا قرآن کریم نغافل دی عرب تم اکثر ویلی چھ تاسو پا حدیث کو ډیر تخصص شتا حدیث کے واقعی ای کمالات اکڑل ډیر توجہ اور تشتا د چا په فقہ کې تخصص دے سوق د ځان مفتیان جوړے او تخصص کوي لیکن قرآن کریم ته توجہ د چا الا ان شاء الله ډیر علی حدیث مرګریم دی په پاکستان کې چې د قرآن کریم درسونه سراړو خبر نه دي د کابل کال یو ځای کې موږ امتحان اغسته د امامانو داله دشو د امامانو یو تربیت تو بیا اخر کې امتحان نو تپوس ځان شي یو تن نه شي توحید سو اقسام دي نه نور نموته خدا نقطه کنه چې تاسو حدیث ویلې یا حدیث و کتابونه ہو قرآن نہ وائن توحید اقسام نو خبر نے ادا زمغه ایمان دے عقیدہ پا قرآن کریم کی زدکی اور اعمال بیا پا حدیث کی زدکی نو شیطان دے عقیدے تخلق نہ بری لکا دی دوی سجد نشتا اس رفتہ رفتہ اور قرآن کریم تا توجہ پیدا کی اس پیدا شوی دی لیکن افراط و تفرید نہیں پکار سوگ یو خواہ توجہ کی سوگ بل خواہ صرف قرآن تا توجہ کی اور حدیث پریرے نخواہ عمل خرابی کر دا خلق و عملون خرابی چھ حدیث پریرے سوگ صرف حدیث تا توجہ کی اور قرآن پرید نا عقیدہ صحیح نہیں صحیح عقیدہ نشی زکول تفصیلی قرآن کریم تم توجہ کے حدیث تم توجہ کے کم زید درس کویم دا قرآن کویم دا حدیث کوئے نو دوار چی جمع شیدے تا پورا دین ہوئی بیا بعض صورت مقصد داو چی اعوذ باللہ دیر مناسبات سر دا قرآن سرات تبیان کیوں گو رہے بیا قرآن اصل کے شروع دے دا بسم اللہ الرحمن الرحیم نا داغی تفسیر ہوں گا اگت بکل ازا داغی خلاصہ بتائیں کہ بسم اللہ الرحمن الرحیم داغ قرآن نا خام خواہ جز دے بالاتفاق بیا دا قرآن کریم جز دے سرنگ یہ صورت نمل کی راضی کرنا
انه من سلیمان انه بسم اللہ الرحمن الرحیم. انتر قرآن پورا آیت نے نمگڑے آیت دے لیکن دا قرآن کریم نے دا سور بسم اللہ آیات مستقل دے بالاتفاق ہم کم دا سورتن بے ابتدا کی سراج اختلاف کی بیادا ہے کہ دا ہر سورت نے جز دے او کنرے سورہ فاتحہ نے جز دے او کنرے بس آسان خبردار کہ اللہ تعالی دا عقیدہ ساتھ ہے اللہ تعالی بسم اللہ نازل کرے دا ہر سورت پہ ابتدا کی اور اللہ نہ نازل کرے دا سورت توبہ پہ ابتدا کی ہر گلے چ نازل کرے دا جدا خبردار سورج جز دے آنے رے دا باس جدا مسئلہ رہا جہر پہ پکار دے سر پکار دے جدا مسئلہ ہے فرعی مسائل ہوئی بیان پائے کی توسع خدا بمانی چی بسم اللہ الرحمن الرحیم دا سورت پسر کی اللہ تعالی نازل کرے دا نبی یا صحابہ دزان نہ لکھلے گئے یہ جز نشن مسائی دزان نہ لکھلے اور دی باپ کی بیان سہم دارا چار کلا اللہ تعالی نازل کرے دا سورت ابتدا کی وہ معلوم شدہ ہے سورت جز شکن غرق اور بھی ادا ہے پدے کی بھی تشریح المفردات ہاں دیکھ دا نقطہ مصرحات ساتھ ہے کہ بسم اللہ الرحمن الرحیم دا اللہ دا ہر سورت پہ ابتدا کی ویسل نازل اللہ تکرار کا قرآن کریم کی سایت نشتہ بالکل مکرر آگلی مکرر ویل یومئذ للمکذبین سورہ مرسلات کی فبأی آلاء ربکما تکذبان سورہ رحمان کی داریں گے بسم اللہ الرحمن الرحیم دار سورت بے ابتدا کی ما سوا سورہ توبہ نہ نو مقرر خباز خلق ہوئی چھ مقرر خو بے فیدی کاری کا نہ مقرر بے فیدی نہیں علی بے فیدی چھ بالکل مطلب یوی غرض یوی مقصد یوی اور الفاظ خود یوی اب یا بے فیدی کلچی الفاظ یوی لکدا بسم اللہ الرحمن الرحیم یا نور دعایتو نشما ذکر کرل الفاظ خبل گلیاودی لیکن دلی پا مقاصد کی فرقی نو دیتا تکرار نہ ہوئی دا تکراری شنیان نہ مقاصد کی فرق لکال تمنگو آئے سورہ رحمان کی یوزے فبئی آلاء ربکما تکذبان یومان دن اور پسی بلمانا دن اور پسی بلمانا ویل یوم المکذبین کم جدا جدا متعلقات دی دلیل تکذیب کی دلیل تکذیب کی دلیل تکذیب کی دلتم بسم اللہ الرحمن الرحیم دا ہر سورت سرا دلیل بسم اللہ زان لمطلب دے زان لے اغی سر تعلق دے چالے بسم اللہ پا معانیوں کی معنی کلی ہر سورت صدای جدا جدا مناسبت تے گویا کہ ایر سورت خلاصی داغی یو عنوانی دا یہ سورت خاص سرا متعلقی اور دا ہر سورت دا بسم اللہ تفسیر شکو رہے نو تبصیر الرحمن للمحائمی ای کی لی کلے نو داریں گیا درر النظم الدرر دا بقائی پائی کی لی کلے نو تفسیر دے تفسیر سراج المنیر پائی کی لی کلے خطیب شربینی زوڑ کی تفسیر دے ہم گے چلی کلے نو دائی التزام میں نہ کرے چھ خام خدائی پر طریقہ زو لکم پامد دے دا پار لکلے چھ دا ہر بسم اللہ دا سورت سر جدا جدا مناسبت تے خبائے کے حرف با دے تحروف معنی ہوئی کنا
تو خاصی الف بی نائے دا حروف مبانی ہوئی او کم حرف جدے یو معنی دا پارا وزشی ہے تا حروف المعانی ہوئی لکہ حروف جار را جر ورکی زیر ورکی دا زیر ورکی معنی سرا معنی کہ اگر سے مفسرین لکہ زمخشری بیزائی وغیرہ اقوال بری کراولی دی خواہیم غرقی چی بے دا پار دا استعانت دا سرد معنی دا مصاحبتنا بے کسر الاستعانت دا استعانت لغوی لکہ کتبت بالقلم کی شرم تعمیل کی ہوئی کنا بے دا پار دا استعانت ما کتابت کرے خو لیکن پواسطہ دا قلم میں کرے قلم نمی امداد غسترے دغه تباع الاستعانت وای دل تبو بیا استعانت شرعی مراد دی استعانت شرعی امخ کی مویل دری صورت پاول کی قولو پڑھ دے کہ قولو بسم اللہ الرحمن الرحیم تعلیم المسئلہ اللہ طرف نہ کا نو بندگان توئی استعانت پا ہر کار کے پیو اللہ سر غواڑ ہے دا ټول ابتدائی مقصد دے توحید تو اللہ تا محتاج ہے ابن جریر ہوئی دری بتائید کے کہ مشرکان واق خپل کارون چکول نو شورو بیکول چ بسم اللہ بسم العزام دا بیوی زدلات پا مدد باندې دا کار شروع کوم دا عزا پا مدد باندې دا کار شروع کوم اللہ رو لے گدائی پرت کی شن دا سمو آئے بلکہ وائے چی بسم اللہ الرحمن الرحیم دا اللہ پا مدد بانی دا کار شروع کون دائی پرت کی دارا غلے رد دا مشرکان نو بسم اللہ اول کلمہ دا توحید دا اسم لفظ دے پرند تمائے اسموں سواد کے فرق اسم کلا نفس نم تو لکه سړی چاته سا اسم سره مسموک نم د سره عالم کله اسم دا صفات ته لیکي کلا عام ته لیکي دلته اسم الله عام دے اسم الله دے نفس الله دا عالم ش اسم الله دا الله تعالی ټول اسماء او صفات دي لله الاسماء الحسنى فادعوه بها دا لفظ اسم پکې دې پارا اور چې تعمیم راشي قل اللہ په باب د دعا کی تعمیم کوي قل ادعوا الله ادعوا الرحمن ايما تدعوا فله الاسماء الحسنى یا اللہ و کہ یا رحمان و کہ یا رحیم و یا خالق و یا مالک و دیجے کہ مشارش ودی تم مدد د الله پنوم سره چواړي نو کہ یا اللہ و مدد ش کہ یا رحمان و مدد ش کہ یا رحیم و مدد ش اللہ نا نو کدا اسم لفظ پکنے ویل گا دا تعمیم بک بیان نہ رات اسم لفظ دی فائدے دا پارا ہوئی کہ باب دے سیانت کی تعمیم دے ادغا نقطہ و تبعائم سورۃ الرحمن پاخر کی تبارک اسم ربک ذی الجلال والاکرام ات اس میں ولے لے اشارہ دیتے چھ برکت صرف پر لفظ اللہ کی نہ دے برکت دا اللہ تعالی پٹول نمون کے دے پٹول نمون کی شتا نو دے کہ بسم اللہ مراد دار استعانت دا اللہ نم پورے لفظ اللہ پورے خاص نہ دے دا اللہ پر نور نمون بانے میں استعانت غوختے شے نو بسم اللہ لفظ دے پارا ویلے دیکھیں آپ بات ساجد نشتا جی بیزائی وغیرہ کڑے اس سمے نے مسمع دے ہو کہ غیر مسمع ہے غیر مسمع ہے بتاؤ ٹک دا کل عینی ہو کل غیری کر کل شیسم نو مراد عالم نو عین مسمعی کل شی عین نور اسماء صفاتیہ مرادی نو غیری سلے جنگ جوڑا ہے منتہا کتاب عینی ہے بغیری کل عینی کل بغیری بیا بسم چونکہ جار مجرور دے جار مجرور چرے پہل میں عربیت کے دا متعلق واڑی سسی پورے خطی آکا متعلق کل پٹی کل اخکاری
دلتا پٹ کارا خو نشتا بالکل بال اتفاق نو معلوم در متعلق پٹ دے ہر گلے چی پٹ دے نو پائے کہ اللہ رسول دائے تعین نہ کرے صرف مفسرین و نحویانو چاویلی ابداؤ پکے پڑھ دے ابتداؤ پڑھ دے چاویلی ابتدائی پکے پڑھ دے چاویلی اقراؤ چاویلی چی استعینو دا پکے پڑھ دے استعینو چاویلی چی ہر کار شروع کہے نو دا کار اغا اصل فعل پرے کی پڑھ دے کنا قرات شروع کہے نو اقراؤ پکے پڑھ دے خوراک شروع کہے نو آکلو پکے پڑھ دے ہر گلے جدوما پرے کی تعمیم دیو جنا اللہ تعالیٰ تخصیص نہ کرے یہ بخبل عموم معنی باقی بادش نو دیدے کے غور دارا کہ بیر استعانت دا یا خو بس فعل دے استعانت ولکینم بل استعانت بل فعل تاجت نشتا کن نو سمانا بسم اللہ خاص پنون دا اللہ چی رحمان و رحیم دے مدد وارو نستعین مدد وارو بیر استعانت مانا بکیرالا کہ یو فعل ور سرک دیں نو ٹک دا خود بے مانا با یہ رہے نا گوارے دا سوائے چی خاص پا مدد دنون دا اللہ تعالی چی رحمان و رحیم دے شورو کوم دی تاصل کی اگر لفظی مانا ہو یا تقریب مانا دا مانے سو کئی بسم اللہ الرحمن الرحیم شورو کوم پنون دا اللہ دا خود دیر غلطی اکڑا بلی مانا کی دیر غلطی اکڑا ولی او خود ہوئی شورو کوم دا مخ کی ہوئی کنا و اتفاق دارے چی دا بسم اللہ الرحمن الرحیم متعلق با رست روبا سے رست بالاتفاق یہ بسم اللہ الرحمن الرحیم مستعین بسم اللہ الرحمن الرحیم اقرأ ابتدئ دا برست روبا سے اتاولا پا پختو کی مخ کی روڑ دا یو غلطی اکڑا دویا مدار دا بیا مانا دے پا کیو خوڑا کہ اصلی مانا و مقصدی مانا بے خدا سے بے وکانا منگا ٹول قرآن پہ کی داخل لیں روایت کی راضی ہے عبداللہ عمر ابن عبدالعزیز رحم اللہ کاتبین دا قرآن تیلو چدا بے دا بسم اللہ غٹ علی کے دا بڑی رگدلی کے دا معمولی بے مگن ہے اور دی والا مانا و خوڑا دا سرا پنوم دا اللہ شورو کم پنوم دا اللہ نہ دسو آئے کنا پا مدد دا اللہ تعالی پا مدد دنم دا اللہ تعالی دا بے معناو پا کرائش بیا تخصیص پا کی بکار دے ولی ذکر متعلق شکل رسو شکانانو دے متعلق مخککڑی دا تخصیص دا دلالت دا پارا دی بگر تخصیص معنام نہ کئی شورو کم پنم دا اللہ نہ خاص لفظ پا کیوائے کنا معنی دا خاص یو معنی دا خاص پنون دا اللہ چی رحمان الرحیم نے مدد وارو یا دا سوایا خاص پا مدد دنون دا اللہ چی رحمان الرحیم نے شورو قوم قرآن وایو خود مدد و دا تخصیص معنی با بکی خام خاک کا ویا دے خلق دا پری خیرین بسم اللہ معنی نور زیو لگا و تا عزت دا بسم اللہ معنی ہوکا یا ودا اسی ناس تھی آئے کہ لفظ اللہ راوڑے رہے ذکا دا ابتدار دا قرآن کریم اور دارنگی مدد غختل یو اہم مسئلہ دا بلے کہ اہم تعبیر ذکر کی چاغل لفظ اللہ دے اتفاق دے چ اللہ لفظ دا علم دے دا اللہ تعالی علم ہوئی یعنی نوم تا عددین علاوہ چراغا علام نہیں اصل کی صفات دی صفات بعضو کی بیا تخصیصی بعضو کی نہیں پا اللہ پورے لیکن دا بوئے کہ لفظ اللہ علم دے ددین سوا نور اسماء دا اللہ تعالی سے آپ اصل کی صفات دی کل چھپائے کہ الف لام روڑے نو پا اللہ پورے خاص دی کل کن روڑے نو کل پائے کہ اشتراک راشی معنوی
خدای باوجود لفظ رحمان کی ورس رائی شام کو رب اللہ پر خاص چون کی دا عالم و نزک لفظ اللہ پدے مقام کی راوڑ چ اللہ او پی جن گلی اول پنم معنی کی گیا چاہا خاص خصوصیت سر معلوم ہوئی شکن تب جدا باس تھے کہ لفظ اللہ اشتقاقی دے ہوکن رے مادر اشتقاق اشتا ہوکن اشترے انکار میں کو اچھے اور لفظ اللہ فاصل کی عربی لفظ دے کر ہر گلی چی عربی دے نو خام خاص مادر اشتقاق بیوی خود لفظ سردا حکم متعلق دے قطع نظر دے چزاد اللہ عالم دے دبائی کی بھی اب بے زائی بلکہ استاد ہدایت النحو اول شرح الدرایا اے بڑے تفصیل سر علی کلی د لفظ الہ معنی منگا اصل کیا غز ہے نہیں ذکرے درایا نہ ہدایت النحو شرح اور بائی کیا معنی مختلف کہ الہ آزاد توی چاغت حاجتوں پورتے پیش کی الہ آزاد توی چاغت سرمینہ کے دیشی ندانگ دے الہ مشہور مانس المعبود بحق الہ سوک دے چھ حقدار دے دا بندگئے دے الہ رس برازی دلتا مقدمہ کی ما مسئلہ دے الہ لکلیا اور قرآن کی برسو آئے ہو الہ کی یو عام معنی دا یو خاص معنی دا عام معنی دا تراجی کی چھ الہ مانس مشکل کشا فریاد رس حاجتوں نہ پورا کا ان کے کار چلا ان کے اغزاد چداغن میں ساتری کی پامن وسوق و اعتماد کے نٹول تلا ہوئے معنی لیکن شیخ عبد القادر جیلانی نے نقل لی فتح ربانی کتاب کی کہ کل من تعتمد علیہ وتخاف منه وترجوه فإلهك نگر آغم دے الہ عام امانہ کڑے دا باصلہ کوئی دا عام امانہ تا سو دا کم زینا کہا ہے ویداد لغت نیکو کنا بیا پیر سے ہم ذکر کری فتح ربانی کی قرآن کے بروس دا لفظ الہ تشریح راش دویم امانہ خاص تا چاہتا معبود بحق نوئی الہ نفس معبود تا سے لغتن ہوئی لیکن شرعن معبود بالحق توئی چ حق د بندگی ذکر د لا الہ ماندان نے چ معبود د سراڑشتا دینا معبودان ہڈل شی لا الہ مان الا معبود بالحق حقدار د بندگی نشت د اللہ نہ سیوا عذب حقدار لفظ دتا ہے مولے حدیث کے حقدار لفظ راغلے اگر شدام ویلی کی لائق د بندگی لائق د عبادت مستحق دے عبادت وہ حقدار لفظ ذکر ہے حدیث د معاذ کی راضی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا معاذ تو ہوئے کہ حق د اللہ پہ بندگانوں سرے اگر نا وہ حق د اللہ پہ بندگانوں دالے ان یعبدوہ دے حق ہوئے کنا حق المعبود بحق حقدار د بندگے وہ دے کہ لفظ اللہ بالکل عالم گرد دے دا اللہ تعالی نم دے پہر جب کی حس جب کی دے بدلی گنا دا خلق چے بجب پانگریزے کی دا اللہ جدا نم ہوئی پختو کی جدا نم ہوئی پارسے کی جدا نم ہوئی اد اللہ عالم نے خدای مانا کی جب دیو جن لفظ خدا ہوئی کنو خدا یا خدے نہ پارسیبان جو کرے فارسی کی دا اللہ دے لفظ معنی کرے دا وہ آئے تو اس میں حسنہ نہیں لکھی اسماء حسنہ کی شمار نہ دے بولے اسماء حسنہ خو عربی دا دا خو فارسی دا دانش ویلی چدا دا اللہ نم دے دا اللہ دے یو صفت معنی دا چرتا دیو جنگ ویلی پائے کہ تعبد نہ جائز دعا پائے سن نہ جائز اسی کا حکایت کے نجائز دے اخبار کے نجائز دے الرحمن الرحیم رحمان وزن فعلان رحیم وزن فعیل پر اوزانوں کے پہل میں عربیت کی معنی بدلی
ذکر دیتے صیغے دا مبالغی ہوئی پس کے مبالغہ پر رحمت کولو کے دا اللہ صفت چین پائے کے معنی دا مبالغی پرتی ذکر چی انتہا دا صفت پاغ کی بوجہ کے نہیں بیا نو رحمان معنی بمدائی اور رحیم معنی دا دیر رحمت کا ان کے دیر رحمت کا ان کے معنی دا مبالغی وہی پکی لیکن رحمت بیا دو قسم ہے یو اللہ صفت دے بل مخلوق صفت دے ادا زم عقیدہ دے چھ صفت دا اللہ دا مخلوق سره مشابہ نہیں ہی صفت کیت دے کو وجہ آئے کہ منگا پروں ویلو نو داریں گے رحمت دا اللہ جدا دے اور رحمت دا بندہ جدا دے لیس کا مثلی شے نو دیو جناغا کتابوں والا غلطی کئی چاہیے ہوئی رحمت دے مانا کی کہ رحمت سے تو ہی بلغت کے رقت القلب زڑ چاند نرم شي بیا اعتراض رائی چې دا الله زړشته چمغوي چې نرم شه نو بیا یې دا رحمت د الله په صفت کې معنی حقیقی نه مراد چې رقت القلب ده بلکہ غایہ دا مراد دا مبدا نہ مراد غایہ غایہ سی اثر مرتبہ و لازم اثر تفضل و احسان و انعام دا بیزائی لکھی و بیزائی دا خبر دا کشاف نراغت سے نا ارمان دے سے کشاف نراغت سل نہ کو لینا خبر کشاف والا خدا اللہ بصفات نہ پوئی کرنا متزلی دے دیو لگی دا نے مان راو سن بیاوی دا صفات دا اللہ تعالی شری کرنے کا رحمت سے غضب شا انما تؤخذ باعتبار الغایات لا باعتبار المبادی ددی بدا اللہ پر جانب کی غایہ مراد کو مبدا نہ مراد کو نسمانا مانا مجازی بے اخلو مانا حقیقی بے ناخلو دا اللہ دا پارا عجیب دا اللہ مالک دے دا ہر سا آغت تو یار خپکی گما مجاز تاش حقیقت مونږ ته پرې ده والله سره ټوکې کوي ندی کی اهل لغت خو کمال کړي خو لغت والے لسان العرب دا باب د لغت کې ډېر تفصیلی کتاب دی د ابن منظور نورم لغات والشتا لسان العرب کی ہوئی اول رحمت دو قسم ہے رحمت دا اللہ اور رحمت دا مخلوق دا دوار ځان ظالمانہ کرے دا اغوی رحمت دا مخلوق پر لغت کی ستوی رقت القلب دا قید وصل لگولے دا مخلوق رحمت ستوی زلن نرمی دل لان کے رحیم دے مانے رقیق القلب زڑے نرمی بخل کو اور رحمت اللہ چدا اللہ تعالی صفت دے نو داغے مانسرت تفضل و انعام و احسان جدا جدا معنی شکن نہ رحمان رحیم مسیح فضل کو ان کے انعام کو اور کو ان کے احسانات کو ان کے دا معنی مرادی نہ بیان تاجت نشتے چنا دلتا مبدن مراد غایہ مراد دا دا اللہ رحمت جدا ہے دا مخلوق جدا ہے پدی کی رحمان و رحیم پدی دوارو کی بیا فرق شترے سوک چی فرق نہ کی پاہل لغتو کی ابو عبیدہ یا ابو عبید یا لغوی دے غلط سے راغوی دے کہ فرق نشتا ولی نشتا بگی الفاظ کی فرق ہی بمانا کہ بے خام خاص فرق ہوئی وجود فرق سے منگ بیار ڈیر لکلی قرآن پر تفسیر کے ہاں چدائے نا باز داری اول داری سے رحمان دا طول خلق سر تعلق لری اور دا رحیم تعلق صرف دا مومنان سر ہے رحمان دے پٹول خلق بانے اور رحیم دے صرف مومنانو
اور دائیں قرینہ دادا کہ رحمان د استواء علی العرش سره لیکل الرحمن علی العرش استوى استواء علی العرش د ټول مخلوق سره متعلق دی نال ته رحمان راوړي او د مومنان سره کان بالمؤمنین رحیما سورہ احزاب درسره خیات کی دا قول ابن جریر غره کړي آسان دی رحمان دے بعام خلق باندې اور رحیم دے صرف مومنانو دویم فرق دار چې رحمان مراسل رحمتنا نعمتنا ورکون کړي برکات ورکون کړي او د رحیم ماندار چې مصیبتنا لری کون کړي ذکر رحیم کلن ذکر کی په مقام د دفع عذاب کې لکه سورۃ انعام 14 آیات کے برائشی وقد رحما آسوب سے عذاب نہ بشن اللہ پہ رحموں کو سورہ غافر نہم آیات کے موئی نہ پائے بنا بانے رحیم مانسر مصیبتون لرکون کے نعمتنا ورکون کے رحمان مصیبتنا لرکون کے رحیم دریم دا مشہور دے دا فرا قول لے یو فرا مفسر اور بل لغوی دے کی فرق دے دا مفسر دے رحمان اغزاد تے شد دنیا نعمتو نور کئیم اور رحیم اغزاد تے شد آخرت نعمتو نور کئیم نا آخرت مومنان لور کئی گنا دا مول قول تراجیش حد رحمت باندھی رحمت واسع دے اور رحیم دلالت کی پلزوم د رحمت بانے دا رحمت ہمیشہ کئی نو ہمیشہ چکی اور مومنان بانے کئی کنا یا مکنی تراجے شاعری رحمان وی لکھی لو رحمت نعمتون اور کون کے اور رحیم مانا واڑا نعمتون اور کون کے شاعری رحمان تعلق لری آسمان والا سرا اور رحیم دزمک والا سرا شاعری رحمان غزات تے جدان سوال اکڑیشی نور کئیے اور رحیم غزات تے چ بغیر سوال نے ہم ور کئی دتوار صفاتون اللہ کشتا شاعری رحمان غزات تے چ ډیر افراد رحمتی ان رحمتی وسعت کل شیء او غلبت لا غضبی اور رحیم دلالت کی پر تکرار رحمت یو رحمت کی خبار بار کئی شاعری رحمان اغزاد تے چ سوال تے نہ کہن خوشحالی اور رحیم اغزاد تے چ سوال تے نہ کہن بیا گورے خپکی غسکی بایوان گور دا ټول معنی په الله کشتگا بیا دې کې بل فرق دار رحمان د دې اطلاق په غیر الله باندې بالکل ناجائز ده کالف لام فقیو کنه دا ابن کثیر ابن جریر قرطبی راغب طول داری کلینا مسئلہ ولی دے معنو نا پتہ لگے دے چھ رحمان غزات دے چھ ٹول نعمتو نا آغا کڑیو کئی بل سکدا سشتہ دنیا کی نشتہ کنا دیو جناول کافر مسلمت القذاب یمامہ کی پیدائشو اغزان لنم یخو رحمان الیمامہ او مشہور شبہ پا اسلام کے پا کذاب بانی چراڑی غٹ دروجن درسی رحمان عظم عمل کے شاعر ترشی عبد الرحمان بابا پختو یولوی شاعروں ناغم چونکہ ایسی شاعروں صوفیو عالم دا سنو ناغم پخبر شیرون کی زانت رحمان وین اس امت خلق رحمان بابا ہوئی وی رحمان بابا قبر دے پلان کی جائے گی رحمان قبر نہیں ہوئے دانوم غلط تے تردے پورے بعض علماء لکلی کہ پدے زمانہ کے لگا عبد الرحمن فضل الرحمن یا خدا نوم سڑی تا پورا آیا ہو ایاڑو دانوم گدائم چلا خلق کی قطع کی صرف رحمان سے بوتی سید رحمان یا سید الرحمن دیو تو رحمان سے ہوئی
دا غلط لفظ ہے. خدیجہ کی بے سوال پیدا شدہ اللہ پا بسم اللہ کی دادری نون اخبر ذکر کر اللہ اور رحمان و رحیم دا اللہ خنورم دیر شی اسماء حسنہ اشترے پر انویلو دادری دے مقام کی ولی خاص کری دی. لفظ اللہ خو ذکر خاص کیا خو مستجمع لجمی صفات الکمال اخو عالم دے گا. تو باب دا مدد کی نم با اخلیشی افلان کیا کہ تعین راشی کرنا. ہاں رحمان و رحیم میں بھی اولی خاص کری ذکر جی مدد سڑے غاڑی نصر پارا دے نعمت دا پارا غاڑی مدد ہوئی انعام دے کرنا. نو لفظ رحمان و رحیم دا انعامات سر مناسب دی لگا منچے ویلے ذکر نور نمونہ ذکر نہ کرلا. دری بل تعبیر دام دے چرا اللہ صفات چیز دو قسمانی صفات الجلال اور صفات الجمال. صفات الجمال ویلکی صفات الرحمت تا اور صفات الجلال ویلکی صفات دا غضب و دا قہر تا. مقام دا امداد و مقام دا مینت ہی کا مقام دا مینت کی دا جلال صفات ذکر کول نہیں پکا بلکہ صفتنا دا جمال ذکر کول پکاری چاہے تو رحمان و رحیم ہوئی. ذکر بسم اللہ کے خاص دا ذکر کرل اور دا مسئلہ چی قضایا قیاسات وہاں ماہا منطق کی طرف سو ہے دادا سے قضیہ چی قیاس پکیر قیاس مانا دلیل قضاء فطریم و تیمن تقیان سمنا بسم اللہ الرحمن الرحیم کے مقصد سو دا اللہ نے مدد غفتلو نو پائے کے ور سر وسیلہ و دلیل ذکر کر شد اللہ نے ولی مدد غاڑو ذکر چی اللہ دے ذکر چی رحمان دے ذکر چی رحیم دے دا لفظ استمداد دا پارا کا اور دلیلوں شو بلے بانی چی مدد دبل چانا نشو غفت کینے ولی ذکر چی بل سوک اللہ نشتا بل رحمان و رحیم نشتا دا یو اللہ پر خاص دے. اور پدید طریقہ مان ادارہ ٹول قرآن کریم خلاصہ شو. الحمدللہ رب العالمین